warcaawa waa la isku tufayaa waroodaga cajuuska ee waayeelka ee miskiinka maamulka Somaliland war maxaad madaxa uga garaacdeen oo meel walba uga garaacdeen ood u disheen war xukuumadna ma tihidiin anaa ida dhahaya maamulna ma tihidiin waxa weeyaan mana taqaanaan soomaalinimo iyo magaca soomaali toona laakiin anigu isaaq caaya maayo isaaq waxaa ku jira dad gob ah runta markii loo hadlay isaaqna isku mid ma aha sheekh iyo shariif buu leeyahay dal badanoo waxaa jira isaaqoon wallaahi aanan raalli ka ahayn maanta dhibaatada ay sameeyeen maamulka Somaliland laakiin Somaliland maamulka Somaliland ictiraaf kaaga dhammaa weligaana ictiraaf helimayso weligaa adduunka la ku ceebowday inkeer alay kurt dabaca sayr oo cajuus ah oo maxaa lahaa ishad miskiin ah oo meelaha iska seexday amerika ayaad garaacdeen laakiin waa citizen amerikaan waxaad ogaataa odaga xukunka ku fadhiyow ee maamulka soomaaliya hogaaminayow british waxaa la yidhi waxaa tahay baa la yidhi citizen british baa tahay baa la yidhi meeshaad geli lahayd soo samayso adduunka ilaahay xag haddii lagu saari waayo nasab kama gallo adaad dila ninka qof kale loo qabsanaya ma jirto maamulka soomaaliland ninka ugu sarreeya loo qabsanaya madaxweynaha soomaaliland baa loo qabsanaya eeyaa ee maxaad ninka u dishay maa kaa la kaa qaadiyay odaga miskiinka ah yaa daaraalaha allabaaya tallaaya war adaga u gurmada war waa runtii adaga u gurmada war wallaahi daba caseer ay iska af xumaada laakiin waa miskiin inaankaa allah ka qaada afkiisa sidana hoday ah alla laa ilaaha ila allah alla laa ilaaha ila allah laawiya waa nasab alla daarood waa nasab alla dir waa nasab alla laa ilaaha ila adaga se u dileen maa rabteen inaan soomaalilayna saaqun baa haysta reer kale waxba kama ahee wadabirsi waxba kamaan matin waxba ma haystaanoo ma xukumaan dhulbahanta waxba ma xukumaan gabooyi wax ma xukumaan ayaga unbaa meel kasta xukuma moogta ka ugu sarreeye ka ugu hooseeye iyaga unbaa dadka saa u laynaya u dilaye soo moogdin waa maxay wa culimadii maxaa weyaadka miskiinka saa la ugelayaa dad isqabta miyadaan ahayn dowladdiin xdadka qaban kara miyadaan ahayn awa waasadiinnii awa salaadiinta isaaqoo ku faani jirteen weligiin ayaa lehna wa isaaqad isaladin wallaahi inaana maanta aamusay waa la isku tufayaa wallaahi tuu baa la isku dhahayaa wallaahi waraawa raggiinnii culcuslaa maxaad odaygan waayeelka ah ee waa runa daaro ismaaciilka ah lafta geela madha ah maxaad u disheed waryaa jigjigaad ka buuxdeen hadda haddii halka ay qabada ka warrama eeninku waa nin daaroodoo ma reexaane oo saasaad joogtaan ka warrama waryaa war maxaad ninka u disheen waryaa war maxaad soomaali isu necbaysiinaysaan ina isaaqna lama dhibaatayn karo dadka isaaqa hadda haddii ibni qof budland jooga ama jigjiga jooga ama deegaanka soomaaliya etoobiya ku eg oo annaga meelaha anagu aan degna sida khaaska ah daaro dego haddii hadda la dilo ka warran odaga nijaaska ee dhaqanka ah ee cabdaba caseere maxaa ku gaaya soomaaliland ooge faqash baaba tahaye maxaad ka doontay soomaaliland maxaad ka doontay waayo goob soomaaliland adigoo faqasha isaaq faqash bay kuu yaqaanaana maxaad ka doontay maal xamar aadib maal hawiya u tagtid wallaahi xamar waa magaalo madaxa soomaaliya o dhan ka dhexaysee laakiin hadduu aadi lahaa dhuu samareeb iyo cadeedo iyo meelaha khaaska iyo balweyne wallaahi oo billaahu tallahi meelaha hawiyaha khaaska u leeyihiin yaa ama hir shabeelle wallaahi inaan la taabteen oo billaahi oo tallahi haweenana inayna qori ku mideen war haweenaa waa nasab war soomaali inteeda kale waa nasab war reerkii isaaqaha war muxuu idka jaatuusi odaga la dhaha miskiinkee dabacaseer dabacaseer muxuu jaatuusi waaba natin bee waaba weelayahay dabacaseer waaba suufiye muxuu jaatuusi waa naloo soo diraya uuna jaatuusi haye maxaa la idka jaatuusi haysataan maamulka soomaaliland maxaa lagaa jaatuusi dekad yaroo berbere ku taalad haysataay ismaamul yarra waa haysataay dowlad qaran oo jirta xitaa ma tiide waa adduunka laga yaqaane maxaa lagaa jaatuusi bal ka war hadda adiga haddii nin kastoo isaaqa kood walba laga garaaco la xidhxidho maxaad samayso oo imaysa dhowto
وليبا هورا ولو رجع هورا ولو هي هي ها كليها عيدا كبوليسكا يا نكر الله غير لما كر الله غير كا يا رجع من حويلها كا وليبا تشرب كيسه تشرب كيسه ساقرن ما تشرب كيسه سبحان ساقرن الوايسا ساقرن كرب ألف سنة والله وبالله وطلع الرجال كاين تلك اللي دلي عقب عسيره كحنة رجع هورا ولو وليبا تشرب كيسه رجع من حويلها ينكعين كبوليس كهيستا حدينا ميرو البيت وقتانا ركا تشرب كاقا ميرو بلغو قراعو نولك داروتك إلا إلا تشب اللامبا داروت دقاري محاد سمعين وار محاد دبا عسير ودشي دبا عسير والله يقان ماقي والله دارو الله مسكين وصوفيا وريا إلا نقدش أنا مرة بنو أنا قوي حوي أدرك أردف كنقا ينكا نقا والله لقا مدلو والله غا عاري والله كعاري والله كاري رقم تيدير والله وبالله وطلعه إني ما قدر اسماعيلو سيما رقم الريحان يوغادينو والله ما شرطانو إذا رقحين هدان رقم أليقاس تلك الله هدان قراعي ويدان يعني كان عيدا كان يوب عيدا كحيست بوليسك سومالي لين هايستا ساقودان ماها نيكا عيدا كبوليسك هايستا الما يردي ما لو بدا سيل هذا قراعي ويدا وسيل دابا عسر لو قراعي قراعي ويدا والله رب تدين نع الله امكو يا دار اسماعيل او ايدا ليا هذا قراعي ويدا حكمتي نع الله به نكو يا هذا قراعي ويدا تلياها رارك تشلك انك وصلا هذا قراعي ويدا بوساسي توغان يا دوس مرات يا واحد توغان بالكي وريا صومالي ما هني مكان هلو قالو ناقتي وحقة قارية كالة يعني عنا عليه يعني قال تبع سير عاو حركة ما ذي كني عرق كسد عليه والله تلا يا دار والله الله غدا أبا والله جم عود الشيء الله جم عود الشيء الله جم مسكين كه وارن إيه ما تلك الله يما كان الله يتكقى الله يما كان لك قاسو ما بك سو مال الله لي ولا ولي قد دولت من نقطان ولا ولي قد دولت يقرر من نقطان وراضي عتوس كان محاود شين ايه بيشن كا ايه وارن مساسا قرن لما لغو النقضة مساسا دولة نماء طبعا عصير روح عانا كتن عانا كتن وادي قوم عيدين عاية هاي وين ما يهرد عاية هاي وما شرطين عاية هاي ودارو ذاكا وعي هرتا إلا لغو نهي من دارو إسماعيل وغو هوية إلا لغو نهي من نهي ما أنت لقى بالله وتتكاغو وهوية تتكاغو واتارو تاغو هاي أغادنا أغادنا صومالي هاي ترقي الدارو ذا وأغادا إيه هوية وأغادا صومالي محمد دل أغادا إنا الرئيرك صومالي اللي لطهو إنا صومالي لما شقق كل حين تهل أغادا وإيه وإيه بهل أغادا وإنا عادي هاي بقى ولقي مرتقاها ee miskiinka wariyaku guuray masafir waalad la warada ninkaasi ducadiisa ilaahay wadii aqbalaya xabaarkina ilaahay wadii aqbalaya olay miskiin oo waayeel ah dishin wariyaha bal ka warama ragga isaaqay jigjiga jooga qabr dahar jooga dhagax jubir jooga dad dhulka la dhacay waliba ragga abar awal ee odaga reer kooda ya خبر أول لم حفظنا ولا كرر كذا ولا كا خبر أول بطيء ولا كم الحوينها غير كذا هدي بالك لا نعكر الله أعرف نكلي هذا بعصير أو كبر مع الله يسد نكتلي بوليس كغير كذا إيه ولا بتشلب غير كذا ما يبدأ يره تشلب كهاصلة هدي لا كرر كورنا ورم هذا بعصير وكرر عليه نحشوا ضيالي هذا قوي الكم حاو قرعدين الله مساسا ما ملكنا قنا إنسان سو مالي الله الأولي جاين يا اللي يمتع إرك يدشروا إرك أنتوا يدشروا ما مل إن عند جبيت هنا ما ملك سو مالي الله لو ما تسعة سن إساق محل الله عاي إن عند جبيت هنا إساق بلا برهال كهنا والله يا بالله يا تلاه أنا قبل إساق أخبار السنة هاي يا رب هذا إساق برهال كهنا والله إلهي ما كنت أرتي عند جبيت باتين ما ملك سو مالي الله لو هاي عند جبيت عندك قبيت كلا ترن ولقينا اعتراف يلي بيساس هاسا انك كتنا مات انتهى طبعا سيرو حبيبي الهيك وعافي اغير حتى
كان بعد الدارات يهوي على رسوله ويسايسكو عاين دكاس ودكاقية شكتك عايسي نعسبات هيالر والله يا دات شكتك ليسال وقرا إلهي والله يا بالله والله إلهي ما كنارتي عبد محمد عمرته وقاسك عايسي إلا ناس مرتبة لقو مرتقل لها على رواية لا تو مسكين تالو وقال لا والله لا لوقا أنا ما بدي لو تتكلم عاية حاشا الله دارود قبل نيم سنة الله قبل سنة دارود ملك السود دقو وقب حوي أنا وكذلك وقب حد يلو قاري وقب الله هو غير ريركو نياه نحن ريرك هدي ما مضح لك تقول هاي الصومالي ولا مضح لك تقول ها إنه وتك بابيل هاي إنا لله وإنا إليه راجعون إن الريرك هدي ما دحوي لنا الصومالي ولا مضح لك تقول ها ما وتك نقل نقيق ورا الصومالي الريرك آمنين هذا ولا تبغى تسوينا يا مرتدى مساكين تي سبحانك ملك القدوس سبحانك ملك القدوس وريح الشارع هل كان بالاركا دغدغ وريا نصك ما قشان باين نصك مرتي هي مسافر لدلو من الله ما ارجله سبحانه وتعالى رالي كما لكن مد بكو شيغا يا ادر ودغا من حويرا سومالي لايكو حقيت قلي حقيت قلي هيك بالو صاريه حقيت قلي يا ونبا صبر هيستا ويان ما فهمت او ستيس امريكاني حقيت قلي ادر حقيت الدنيا لك قلي هاي تلك قش بلن إلهي بان نكو قاضي بلن إلهي بان نكو قاضي إن هيك القصارى بلن إلهي وين ها تليا محل عين كبوليس كهاي السنة السجنة والله صار الدور ده لقى دعويني والله مسكين أو ويل أو بيشنا أو بكج هذا أنا الأمر كهاي اللي قد لي هذا أنا من حوينا ما شكع هي تليا عين كأمر كوسا اللي قد لي رجعت لي أمر كيسة قد لي نعم لبلا نبى مسيبة دو يلا معلنا يا جار رجع دل يا جار ولاد كام سكين كدلي أي رجع المال رضانا والله قولا ما تشت مريحانو رقبة متين رقبة متين هدينا لما كل سبع عودة قال لهم هدينا الله قال غير كنا يدانو عارف نعم ما تشر تيرا ويدو كله يا مو الله قال مو سبي حمي الله ها اللي بقى المال هذي مرت يا إساق قدر إلهي ما نقدر إساق تامن إن إساق قرب رالي والله كاين أو كقر عمي لكن تلب كهوسة من لا يقال كاية تقال إن هلك قط هلك هلك نلك لنا عن على بيك يالي لنا نلك لنا مصبي تلب كيس هوسة لنا نلك لنا هي تلب كيس هوسة هلا أراد ما قاعد دار إسماعيل نعيب يقبل بولا كودرين واحد كلام معهم فقش نعيم يبقى ما بولاد كودلين والله بالله تلا لما كارك أركي دانو قبر بارين هذا الواد دار صامي دار الله يتلا يا دار هذا مركوي ربا من نحيمة إيه هي نصب عيوك والكسور نقول ولا قال الله هذا هك تجنن ميس ولا قال الله هذا هك تجنن ميس وانو كد عوين وانو كد عوين لا الله ماشى كت كت ما دجرب ساتكو إما الله يبقى يروب الغباء في أمريكا how you coming ساتكو إما نادر سيد كو إيمان ربوت بانو كاسرين وحاويناد ما درتاي او دادك الله يسو ايانو كوش يغي نادوك اذيو اسكر تالبا نعم اذيو اسكر تالبا دادك الله يسان او اد الشان او الله يسان با اذيو شيغينا لا اله الا الله محمد رسول الله الله دقا مسكين كان سيبقلان والله بالله سمعه نعلق باكو قلت لك إذا هي دبع سير بات بريا دبع سير وعذاركي وعذاركي أوه وص دارا نبان ودش وريا وانا دارا إسرائيل وريا دي قاي دقاقي مركان مغري دبع سير وويي محاد عاي هاي عايو عدو دولو دبع سير وويلي هاي وابيشن وعتوز محالك قد دبع سير عدو طول كاميرا قاتنا ومنتلي كاميرا دم حكو سمين أتنا طول حكو سمين مالي أكان بسكلا هرب قلب على يال كم باي سماير يا ما قاسات روا الله يصدر وا تاتوس ما لا غا تاتوسي يا كوين تال تاتوسي دو لايف كغشه يا ما لا ها يشد يو يا ما لا دن شركه كو جرا يالي اور هر قلبك لايف كلا غليا ما لا غا تاتوس يا وريا ما لا غا تاتوس على ادي ما وحو هيسنبا او اسمام الله
جاجا انت صومالي لين ودنا البانت وما تشوغان وما درنا حمسيس جوايا وحمسيس قدو بيرسو حمسيس إذا كومبا ناشو إلا بار لبمان إلا مدح يوس الرئيسي إلا تيو قد حيدي كومبا هيستا صومالي لكلي أقول لدك توحبا وما أقلد هيا حتى دول بانت دان ورا نغو صومالي رأي كورا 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 أرطو إيه لدي صومالي يا كان وحا يسكال صومالي لاينا ما دايسا حقير بات هيا نكور ما ملكو صومالي لهو حقيرين حقيرين ويان تدك اللاية تدك الدلة استعمار سيئة قمي سيئة نمنا وحبا وقرين تمرقات معنا تمرقات دي لمتي مرتنا ما تقالد مرتنا ما تقالد حتى قبل لماذا وحكا سلق الراعة ولا يسكد هيا وحوا يا ماما الكسوة مالي لقبيل باكم مقا عامل يس راشا غساك باكم مقا عامل راركا لو كم مقا عامل متشفت ماما الكسوة مالي يا كم مقا عامل وقلي نربهمتو كمتشرين كنو برسلة كمتشراني قبايا لكمتشراني انت سامعش دكتور ياكل ودقان وسجر لكم بتشلاني نعم الكلام ايه كم انا الرباني بحنا وما وقعدك الرباني حتى كلها حمكولا كم سنة نعرف ما هو قلب ما هو قلدي ساسو قلق وقراعي ساسو قلق وقراعي ساسو جوتي ليسا ندري ليسا كتا وحي ساسو حبس دوقي ليسا الله أفكا ساري ساي نعلا يتكو يا لأنك نربان تايسكو شيئا يو قلقا هدلو ندي ويدين يا يدد ما تيدين سوامال لي كمتر سينمان تدهو مدهر هذا ودانا نغو سوامالي لاي المنهن مانا كتر سنين انا لارا كنو دارو يا للي دارو يا للدلا وينا تنادان ربهانتو ورسنقر يويدو كردها واما هاي وحاني كنت برسنا فنان كودي فنان كودي مسكين كهيبا يلا ايه ماشو قبيس لا واما هاي محال الله مسكين كه دارو تكا ادرس علوه الاركا نيا وانا دارو اسماعيله لفتا قيلة بده ومريحان سلئه ما هذا عي سوايا سلالة وصعد مصادة رطاي واسم مريحان سلوية وقيس في الله تقال بنا وندار الله هذا شركة إذا كاكا يا مركا هنت تمادة والله إنك أقالين وين أدركي شك شك أنك تشوفه والله إنك مريحان والله تاكم بشار سالم what you mean هاو دليسا ولا هوية إذا نبات أدقل إن هوية دوكي ما دروا قليسا ندار دوكي ما دروا قليسا وحد عفين يسام بمجد حداتين مام الكسومان لين ساق محل وعي ساق الكاس ساق وحما صبينين حق بضان يساق وحد بكان رالك عين مام الكسومان لين إلى الصومالي اسكو درتان قد اسنع ميسيسان قد اسكو درتان بات كنتين والله والله تدور يساق رقا يساق يا قبلها يساق إلا أغار صلى الله عليه يو وح كلامة شهدان وح كلامة شهدان مامل كسامالي لأنه وح كلامة شدان وايس كدر هذا اللي يرى يا وايل كس كدر إنسان وعاد رتان إني مارتي ساقا دت في أنا إلى دت كدر تاند محل هاي يشد هذا آه كدر تان بدرتان والله يا بالله تلا مامل كسامالي لأنه قد قد واحد رتان سامالي أنا اللي سيسان ما واحد ما دولات كنا نكفر حين سألت شين هذا ردان وقالنا كفر حمينه وقدان ما شرتنا كفر حمينه وقدان هبر قدر كفر حمينه وقدان مرصدنا كفر حمينه أي قبيل خست أصو أمالي هذا كفر حماية كفر حماية هذا كل برسيا كل شيء حتى وكاع صار يعني والله يعني كفر حينين الواحد مسكاكين ويان أكو ما فرح عيان قصت على تاجين لو بحنت لك ما فرح عيان نحن كحوم ما شرت هذا ونبعت هذا صبينا سان ما بكو سو مالينه سامام اللغم النقضي حقير نبدا تشوتشي ودد كان لاي لسان توشي ودب كداية وويلا لما ساكن تيدي ما دام مرتدي دي هدلنا ولا قد دعوين ولا قد دعوين ماشي هتقل له كان صمال الله ما انت هذا بارك صوت كتوك قوم الدهرارينا ولا قد دعوين الله يهران كوك بصلينا تري أمريكا واشنطن إبري وير على رلعتهم بحرين أكبر because وحتى هذا مسكين كان دلها حكى لك تخطي حكى لك الله ما يبى الله ما يبى ما سووا كشاطي كم مسكين كان من كذا كم سمال الله هاي استو ورياه ما يدش هذا سمال الله فيسبوك كنت شفت الدري الدارا دي هوية له كع وحيد يغلى وكع
ورديقة مسكين كوكع ورديقة لدينا وكع والبربي هدلكو كالدليان واركع واركع واروحا ويا كالسهر جيسان أضيقة صومالي لين هايستع قد عادية أو مالو بكو سودتية أو سوير كيسكو سودتية أو إفري واركو سودتية هي تليها إيران كبوليسك هي هايستة صومالي لين لا والله نبا لغا شقيه لكن ساخا عاينا نعم لا والله نين هلا قشقيه لا والله نين هلا قشقيه هي لا والله أضي هلا قشقيه لا والله أضي بارتان نين كعيرة كبوليس كسومالي لاين هايستا يا يا أضي قال لي هاي مجر إسا إن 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 أضي قال ملحوينها كسومالي لاين حدا ماشي تقول لي هاي كسر دقلي هاي رجل أيا لغا رابا إلا أمريكا بل ماشي تصدق لي صباي صادق ما لا الله ما لا بركو سستغنا ربطنا وكاسه وانا انا ترى هي كبنا انا تاع مسكين كاين هذا الشيء حتى استراليا حتى تكتب والله وبالله الصومالي انا مقوق عيسى دري يا دارور يا هويا كاسور تسلم ماشي تقول لي بلا قرمه مع الساخ كلا ويكو كعسين ورمى هاي الساق لو دعيلين مساكينتا ادار غير كاغا موياني قرحت سو دارو الساق كل دارس ما كاسور تشيل تاكو بشاره صوت الى عرب يا كاسور تشيل تاولر قرحت ورير كيسا قول لان قرر سنة وقلنا سبسان الله افتقال برنا يا عمر ايا صلاة ديل تيسا ايا ذا كاسو هرشي دمع اي هي اي ولي قد بيساق هو قامت يا سلطان الله ذا تاريخ ذا ديرا الا قبايا دي هوري الا ميل والبا خير ان كاسو هرشي دمع مقع ايسا سيكت مجرد كوارا ويكو قم الدهرادي بيقيا عبات هاي نعم اوانو كبوت فينا انا قم حالي اقاري ميادي عني أوام حي وحويات كل مسكين كي كنت تركي هوي هي تليا وعكوس عري سوماليلاند حق هذا الرجال هذي قلنا وانا كنت دعوي لنا هالكاس انه كان دعوي لنا اي ما انت الله قبل لا هو انه كنت دعوي لنا عبد الله رئيس صومالي يا قرحتش السبع وانا كنت دعوي اساق هافكي الا عرب وين كنت دعوي ريان هل كاس التلفون يصدر يا واحد يا ولاد كبر حوينا الصومال الله كانوا دعوينه كانوا دعوينه بعدين إلى قال كويري يا وريونس قرب تشوك تودي ودن واحد كانوا دعوينه أي يا إساق كرقن إلا هبر أول مويان واحد كانوا دعوينه ولاد كان ها كانوا دعوينه ويكون يا ولاد كان الصومال الله ينهي ستوب يا من حوينا كاو وأكو صارين ما كل يروح بهانته كل سؤال ذا كلام نقدر نكاه نصب كم قشان هدا الولاد كانوا مدحوين يريدون نقول والله يا البهنت ونصب كيلو نصب كم قشان ما يعرف هدو مدحوين يريدون نقول قد بيرسيو نصب كم قشان الساقة كلام نصب كم قشان إنا لله وإنا إليه راجعون ودق الصوماليات ما أه دق الكاس دق الإسلام ما أه والحقيقة واحد على أخرى والولاد كم حسن لو قالوا سال لو قدري وعرب كل أبناك وسبيعي رت الله يا داراضة داراض بان هاي ولي بقرب صار كان توري حوي أنا هاف ما كاه حوي ساقنا هاف ما كاه هاي أنت هو روق يا سواي أنا مسبيعي أو ما أنت لا قبل لا بعدا نكوت فينا لما فيسبوك ولما كوت في إنا ما كوت في ولاش كوت في قبلها كوت في سقيرة نسوق لنا بور بار على سعود غنا مسبيعي هدعو لنا أسرية أسكتي سبع يا تليها سومالي لينا إلى كهيصة هذا عن نعم سأغوى قب تبع على كائن شيخ بيلين شريف بيلين والله بالله تالله إلى يبقى كدرتين ما جع الله كدرتين رق بدر يساق يا الله بدر يساق على الكائن والله إن تبع أسر سلا الله قرا ما الحد لا سحنة دليس غيرته غير بالحبس غيره شنبر إسكت نحبه ده إسكت إسكت تهيش وماشو تشجعوا تهيش أنا ما عدو ترحيش ماشي ما قاعد معي دي شجروا أما هذا قال خي أما هذا حمر ما يا رت صار ورا الحمر تقتل إيه ما هذا اللي قصا وقش بيلاها أي إن صومالي كل الدقيين ما ترحيش إنا لله وإنا إليه راجعون يا هذا رمي هذا ولا تدي حس وقش إنك هذا سكا والله إذا مصبيحي وهذا مدح ما شكاه حاك ودعي سلا سمياني عيب هاي الله يسكو قبيا هاي
ورقي قبي تراي ورقي قبي تراي أبوان أنت يا قوي كسوسارة قوي رقي هيس تراي هيس ألف تراي هيس كسوسارة مصبيح نصب كم مقلو نصب كم مقلو مصبيح نصب كم مقلو ماذا حوينها سومالي لا نصب كم مقلو أنا يدري تليها سومالي لا نصب كم مقلو نما في عن معها معها الله هو غير الله جيبان كقرع مسكين كها لا إله إلا الله والله الصومال قفكم فرحين وتشن سادو قشاد وقرع على مسكين كه إيه هادو إسكا عيتا بحتا منت البرابلة مقوى وحوى على ما هادو دري إيه ما هادو دري ما كان لك يا قادي ما هادو دري وضيق هو على ليه مجنون كه إلا ولوك يا إيه مسكا على كبك مسكين كه إنا لله وإنا إله راجعون الله وان نحي الله دبع سير مركانك وان نحي الله تلا يوتلي وي وان نحي سومالي وحن الله يعني ما كان ربانتو هدي الله هيستاهين ربانتو حق محن سيغا يشك بهو لي الله سعاله توغو هدي الله هستاهين كهلا رنتا كهلا ننكو وان ندار اسماعيله يا دارو تلا يا دارو دارو كير فيسبوك دعيس تلا يا دارو دا كهلا كهلا قال يا رب بدنا لي كهلا كهلا ما ملك بدنا لي رد كهلا صومالي وقبيل وإنه سجن هاي صومالي وقبيلة كهلا كهلا نكمل ما تطلع يا دارودري ما يفهمتي الرجع ساخن كاي كلاعين دم يودش الصومالي لا داس واي بالوقت راعي نعلا انتو يا لك كهلا كهلا طبعا سيرو أدير نعس باطه نعس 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 كلا ترين باطه أدي قهر تلك هلك كعيهي شك شيك واشيدا ما عملك ديدي أساي واشيدا أدي لها وأدي قهر غدير هبار هاي ناك تمان تكو هالي سنة ونقو غدينا ما يفانت ما تشرتين وأدي هبار هاي تدك ما تكو هالي وما تشرتين يو غدينا فيسبوك كاقا هالي تاكو بشاري صورت كوب الشارع سادر دبع سن ثان كمان تكو الله يا كو دي يا اي كهو نلاشا على يا نبكا كو دعيا واو غادر يا مچرتا والله بالله تالله انا الدارات كلا كتري حتى تكو هاتك دعتا من ريحان كما تشلان تاغو هاي اي وغادر يا مچرتا نما ما تكو الله يا وغو وفيسبوك كاقا الله يا ومغا عدارة اسمعوا دي يا ومكا يدى يا دارة اي مكا يمغلين يا صومالية مكا يمغلين كو صوكعي يا رجع هوية تاوغو يا رجع هوية باكوها الله يا قبل هوية تذكر عائل ترتين هوية العائل ترتين يا أغلالك العائل ترتين يا ما ترتاك العائل ترتين باكو صبح يا ذا نفسك كوقبي كوقبي نفسك وكا قرطين إنه كان لك يقان مرضى ما ميه هو تعاي هوية دنبي يا أغلالك دنبي يا ما ترتين دنبي ما ينوم للعائل ميست وطوبت كنتي والله وطوبت كنتي هاي عير عي تبيسي خرت عكام عانت برع أول هلا يا والله يا أول هلا يا والله أول كتف يا والله ما ملكنا لا هدعه سومالي لين هدعه وهدعه هرب الرئيس أقرأ هدعه على سومالي لين هرب الرئيس أقرأ بالله عليك هدعه على سومالي لين أضيق ملع اسمع هرت مر مصبيه هدعه ساقرة ده ساق وحبها عينا لكن مصبيه هدعه ساقرة سال ورساد بان هاي ساقرة أو ما وانكحنا الساقرة، أرتناشنا الكمولة تبى الدعوة وجود بيننا أي، وإيش بيعنا الدعوة وجود بيننا أي، وأقر أقر كبار لما كان الدعوة وجود الأنبياء ولا المال اللي نوجود بيننا مجد، نعم، وام حيدي، فألا هاي، وروام حسناني، ودعي، وروي نودعي لنا تاني حدود نتلا دعوة جاس كل هيك بلا صوص عريا، مصبي حلو يريدو، لقى ما حريتها. وهبينك حالة تري على رسامي أنا بكا على رسامي أنا بكو قابريسا مع الساق كلنا بكاهم أكو قابريا الساق الساق يوم من حبريونس إذا قال عرب أيوب
خيرا نكا كحوم ما جرتو باكو انا صوضا وعي الله وانا كحوم ما تر نسوي عي انا ما انا غير هبلي ساقه يا شباب يسوي عي هبر يرسه اي اي شيخي كودي على ربعان وحي اللي قبو شيخي يا لقلها نكاس ادو ودلك قبصد وعديك الله ذاكي هرا مسكين بوها اللي حالها اللي عليا ولاد كسيرا اياها الله سيرا اي حالها اللي عليا الله سيرا اي قبصنا الله ارجع لقبصنا طيار هذا نقدر نصير أي لقبوها نقدر نعيش سلطان بوها ده قرا العاديوها ولو قفوا كل شيء ما رت صير أي يا مملكة سمك وهي سجربة مترو صير أي نرد لي والله بالله تالله مترو كويس ما الله هذا كعاية ترى ما تجري متوا بينهم إنه أنا جاي ودية والله هذا يصير أيها إلهي ما كنا نرتين ودك دلتشن ننعرس بوها نكاس ننعرس بوها أعوذ بالله كو كهريانا كذلك وامها هذا قني وامها هذا قني سيدي مارتيشك وأضيب ولي وواري وينه وعيه له مارتيشك ونق ما يسيدي اللي يرضي وكله إقراع يا دبكة مساكن توال وعلى إيش كيس وكلا وإيش كيس وكلا واحد دلي ولي ما سيدي وكو يا كور إنا لله هو لا أقعدان نعمة يعني أقعدان إلهي بلفت قيلة بردك نقاي أقعدان هو قرن قبيل مهي مسكين يعني إلا تشب الله إلا كين يعني استاني متبعلك أنا أقعدان إيسو قرطي نقايسا نقايسو أتالي ترو أقعدان هو قرن قبيل مها تنول بهر تعاو وقو أقعدان والله هو قبيل قبيل مهي هو قرن أقعدان هو رحيرك الصومالي محمد قبار ما يفعل تساحب تتكلم من الله يعني من الدلال ما ملك حكومنا إلا كينيا أنا وحنا ورسنا الدلال أنا أقول شرب دارات كم أنا وانا هاي أب ما دخلنا نضع شرف تردد كم تدشوا no way سعد موسى لسه من هاي ساق لمسني مكت ساق دارات بين لسه من هاي سعد موسى وهذا لسه مين حضنا دد كم تدلو وهوية دد كم الدلال شرب كسترها النقراني مرتوا هذا وين نبت قليان أو ما شرتين كذلكوا، وذاكن أذكى، دو أذكى أيه، واد كعبودين، والله بالله تالله، واد كعبودين والله، مصبيح الله ما شاء ما أنت لقيا، رجيها بريورس من ليا بيها ليا بريورس وكرب الله يفك السوق يا الله، لوجنا ياي، الله يمكن ربنا بالله، أنا وامرن تربى، ويا المنتل أو والله مسكرة، إسكسو فيو كاميرا يرى. قدامك والله فانو سكايستا والله فكايستا يقاض والبكا قرعاي انا لله وانا اليه راجعون الله يرحم ذا الله يرحم ما تكون ديت مدحوينها نقع عبد محمود عمر ومحيدي مامل كديد يا ساي كود ديدا سيدي وحما مولا ياني مرتنا وصو دوينا ياني اي قف كستا او مارتي قرب تشوق يا او صوماليا مركي اوتاقان اي ويلكام ولايين دي عدر كود ديا ودرس كاقي ولي ما واحد اللي رادقو وتشارا بتكون على خيّة ما لها أصل ما قرنا يه قبل شيء جيه ماكو سيدا يرجع لس دك الدعاء ويا الباتاي دك باتاي دك الدكوشين كهدلي أي والوان وهتابنن أعوذ بالله من الشيطان الرجيم دك الأجر دع وما أملك اللقاقة لا يبغى نقوب بر اللقاقة حل بسم الله والله يا بارك سو كوكو دعيا وكوكو دعي ninkii ila magaciisa muxuu ahaa in dabaca sayr waril maada riyaal wallahi waxay iga hadalsii ogaadeen ya fifa uu noogaadeen fifa ogaadeen ila didi ya say ogaadeen maxamed dartunis yaqaano dhalinyaro ogaadeen caay salka soo galis war ogaadeen isma yaqaane qabiil bambeh waa qaran ogaadeen wuxuu degaa ila jubaland ila kenya ila deegaanka soomaalida ethiopia waxaa soo dhan ogaadeen ba ma sha Allah tabaaraka la majority doorashada ku soo baxay u badane ogaadeen ku mashquulina ayar miskiin kan aad u warsatay soo daader wallahi ina laga yeelin oo billahi ina laga yeelin badan soo daader oo dilka aad shan ilaahay kaga ma yaabay sidmiya shalay baad xuquuq qabsatay siraya maxamed dil jirine kood ka sad ka garaac حدي أنا وشقها حدوته وحدي طار أنا قبري بقى إيه بريك كبت
أضيع أضيع حكومة تليها بوليس كأضيع حكومة أسكرت على أضيع حكومة عمرة وأيو أي دم بكست ودم ضرير القلبات كا أي أسكري وح كسود لما دحوينا أمبر responsibility كا حقيقة ويانتاس هذا مسؤول كا مصبيحي هذا مسؤول كا ساقنا معايا إنه أنت وشي حارنا ساقنا روح بينويين وريرها يجي معايا إنه والله بالله إننا عين شيخ يشريف بلي منام بي مدين ساق والله رالي كما هذا العصير شد الله قري والله إننا رالي كاهن وبالله إننا رالي كاهن لكن من كدلي طبعا عصير ومدحوينها السومالي لين هي تليها بوليس كالسومالي لين هيك فارس ما يقفر يا ربارتا مارتا مارتا فارس ما يقفر يا ربارتا بحضر كيكا وصلنا ونقر يا سور كنا بس سيبي بي أبير سوحن بعضاتك أوقو شاي إلهي يا كاجا اسم ريولاتك مسكينك يا هذا راسي ذا أوقو شاي يا دار والله يا كي فريدن عبد بعسير ورد هون فريدن دبع عسير دبع عسير الله وحنا ما نفيده ويركع حتى وحنا ما بدبت وقولني ما أقص الضوء إلى ويا وقال الله ترى مكوه هوري ورسا مسكو أربات وقولني ما أقص الضوء ترى مسكو يا ترى وساس أنا ما لينا يا مس ترى تعير كعير قلا يا حق سلادين تهانش رجل حاتس أيا وحنا ما لينا يا سمارة قرصورية أودي كحم أيوم مرة أنتوا صار فيديو وقصد ضيبي إلا الله ما قال فيديو جه أنتوا قصد ضيبو قصد على فيسبوك وحقيقة كيس أنتوا أفرين وحقي هلا راي حقي حقي سكعة وكدو أنا أسكت أنا أسكت أسكتوا أسكتوا بجري ولاش أسكت كعدة حبسة يا أيها من قصد ضيبو حقيقة الله قبسرة الله قبسرة سلادين ت الله قبسرة سلادين ت إن جرحت سلا قبسرة ما أنت عدي غير حد حكم كايسان لهايين والله وبالله وطلعي دمع سرنا للدليل حقيقة ويانتاس والله الله إنا رجع غير حد سادي حكم كايسان لهايين والله إنا دمع سرنا للدليل وبالله إنا دمع سرنا للدليل أما أرب هايسان لها أما أيوب هايسان لهايين حتى هبرتش على هذا هايسان والله إنا دمع سرنا للدليل وبالله إنا للدليل تاكو بشاريس إن شاء الله إما مركو رجع هبرتش على هايسان ميا للدليل لما دريتشني لما تعملشن قرحت سادوك تين وابا قبة وابا قبة يساقبة لما كقرحت لا يلا سودها ما تخلنا صومالية ما يدبرها إذا قرية هبروا رسول الله وقبة يساق ولا رج ولا قاضي الله سوتشين ولا قاضي الله صومالي ويستقان لاي ولا قاضي ورج يساقو قام يشيل السلطة مرضوها السلطة كم يلا إسكندا وحي له يكون عليه ووحي له يكون عليه يلا إسكندا إنا لله وإنا إليه ولا تكسر رها كتلا لها ولا ما أنت رجعين ودل لهن وبالله وتلا ولا تك مسكين كسك استوى أي تمل عقده ولا قاتك ما كي حدر حتى يحبس يا جيان مرت يقول له ولا قاتك إن أنك ألا كقاتك أي تواح وعلى إن جس الدعي وما عاين أنا بدي بدي له حاجة تك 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 ما علي ما احتاجت إلى جيان ولا بكرة علي ولا تك حتى استاش البوليس قالوا غير عاد مدرسه حطي سنتو سيدي فرعون وكل واحد اللي وقعت سارتي فرعون مقرسان ولادك واحد سيدي فرعون وكل انت لو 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 استو سارتي مصبيحي ايو وحال اللي اكثر كو قرعت سوري ورا ستشود ايه ستشود بكو يروح على دبع عسير ان حتى كره ساعه كاي بوقت هاي شغل ايه ستشود بيولاد ما قصد دبع عسير هذا رويكا كو ستشود انا ردا انا ردا انا ردا انا ردا بكو شباب بربرا كو دشاي أنا البربرة كلها سبب قوة شمالي مسكينك صبي حبة دلي يعني كتليها كعيشة عيلة كصومالي لاين لو أنا نبى دلي إن لله وإنا إله راجعون إن لله إلما ذر إله ما يكون ريسا قدرنا عاينا والله إساق مرنا نارنتن شقنا إساق بضرق قار بضرق إساق شقك ملها وإلى كحين والله وبالله وطلع ويكحين وما ملك الصومالي لاين وهو جاي من أيوه الله يشرط ويحكم كلونه ولكن كي كلو حمو ندير تشري مسكين كهاي اي قوية صعد كهاي سيدا ان مارك تايشا جين هوها وضياش سعودي عربية هو جانية دي بغرتوني سعودي عربية سيدا كل اسكي قلو ندير تشري سوكو يرصعد بوهايو قفنا مونو تابن تشري قفنا مونو دي باتين ترين حتى ساقا كلو مونو تابن تشري سوماليدا كلو مونو مسكين بوسكاها ويرصعد ويرصعد ولا هدا وحاي يبدي انا مرقنا ساس يفتي سوق عشان تقفل بين قورتك كتر اي اركا ساق دبا عسير كان للدلي وش صرت هذيك كنت عايسه كو داي
وادقنين ويا وانكي حلا أنا سومالي لا نهاو أنا ها أهان ننكي الله سلام بالغو قراعي مركا رجع هالكم إسكوا الوالد سريو وحيد الله يكارف والهالة والله يا ولد عشو سيفتي سوي عدها هو رتان ولد هو رتان كو دايا مصبيح اللي ليه سودة كو قراعي مركا أنا روح أنا كلنا مصبيح يودع أنا جسق ندمي حتى سومالي لنا غرهر كيجي كودي دع هذا دع لا والله بالله إنك بعتي خيرها يجي ويان بيكون مشي يجينا